عثمان به وهابين ڏي، علي سائين به وهابين ڏي، تو وٽ رهيو ڇا آهي؟ ڪوڙ هڻي ماڻهن جا ايمان ٿو کارين. هڪڙي هنڌ مان ته چيس، نه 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 پڙهندا آهيون نماز پڙهندا آهيون. مان چيو جيڪڏهن هڪ ته پڙهندو آهين ڪونه ڪوڙ ٿو ڳالهائين، پر جيڪڏهن پڙهندو آهين نه ته پوء هتي به اسان جي ڪڍ پڙهه، اتي به امامت اسان جي آهي، هتي به امامت اسان جي آهي. پوء گاريون ڇا جي لاء ٿا ڏيو؟ هتي ڪڍ پڙهو هتي وري گاريون ڏيو، هيء ته منافقت آهي. ڪوڙ ٿو ڳالهايان. سيد ڪائنات صلي الله عليه وسلم جو پاڪيزه مصلو. ان جي ڪري مان چيو آ منهنجو سائين پاڪ آ. سڀ چئو سبحان الله. منهنجو سائين پاڪ آ چئو سبحان الله. رتي ديري وارو منهنجو سائين پاڻ ته پاڪ آ پر منهنجي سائين جو مڪو مدينو به پاڪ آ. منهنجي سائين جو مڪو مدينو ته پاڪ آ پر منهنجي سائين جي نبوت جو نگينو به پاڪ آ. منهنجي سائين جي نبوت جو نگينو ته پاڪ آ پر منهنجي سائين جي رسالت جو سفينو به پاڪ آ. پر ٻڌ نه رتي ديري وارا جيئن منهنجو سائين پاڻ پاڪ آ، سائين جو مڪو مدينو پاڪ آ، سائين جي نبوت جو نگينو پاڪ آ، سائين جي رسالت جو سفينو پاڪ آ، منهنجو ايمان آ ته منهنجي سائين جي بدن مبارڪ جو پسينو به پاڪ آ. سڀ چئو سبحان الله. منهنجو سائين مٽي اڇلي گهران نڪري ٿو، سڀ انڌا ٿي ٿا وڃن ۽ منهنجو سائين ابوبڪر جي دروازي تي ٿو اچي. ڏاڍيان ڳالهاء نه. معراج واري سفر ۾ جبريل منهنجي سائين سان ساڻ ويو. توجه! معراج واري سفر ۾ جبريل سائين سان ساڻ ويو. هجرت واري سفر ۾ ابوبڪر سائين سان ساڻ ويو. ڏاڍيان ڳالهايو. ڏئي وٺي بيٺا هو نه هاڻي. بس انشاء الله دعا ٿا گهرون هاڻي بس آخري ڪلمات آهن. معراج واري سفر ۾ جبريل سائين سان ساڻ هليو. هجرت واري سفر ۾ صديق مصطفيٰ سان ساڻ هليو. عورت ديري وارو معراج وارو ساٿي جبريل منهنجي سائين جي دروازي تي آيو. پر هجرت واري رات منهنجو سائين پاڻ پنهنجي ساٿي جي دروازي تي. چئو نه سبحان الله. هجرت واري رات منهنجي سائين پنهنجي بستري ۾ سهڻي علي کي سمهايو ۽ هجرت واري سفر ۾ منهنجي سائين پاڻ جيڪو سفر ڪيو ابوبڪر صديق سان ساڻ سفر ڪيو. منهنجي سائين فرمايو علي هي ماڻهن جون امانتون ٿي ماڻهن تائين پهچائي تون پوء اچجانء. عليء کي ماڻهن جون امانتون مليون، منهنجو سائين پاڻ الله جي امانت آ. منهنجو سائين پاڻ الله جي امانت آ. عورت تي ديري وارو جنهن عليء کي ماڻهن جون امانتون مليون، اهو علي به عزت وارو، پر جنهن ابوبڪر کي الله جي امانت ملي، اهو ابوبڪر به عزت وارو. سڀ چئو سبحان الله. جيڪو علي منهنجي سائين جي پاڪ بستر ۾ آرامي، اهو علي به عزت وارو. چئو اهو علي به ڏاڍيان چئو اهو علي به. جيڪو علي منهنجي سائين جي بستر ۾ ستو، اهو علي به عزت وارو، پر جيڪو ابوبڪر محمد ڪريم جي روضي ۾ ستو، اهو ابوبڪر به عزت وارو. چئو سبحان الله. علي سهڻي عربي جي سائي چادر ۾ عورت ديري وارو علي يا مرتضيٰ جناب نبي اڪرم صلي الله عليه وسلم جي سائي چادر ۾ پر ابوبڪر قيامت تائين محمد جي سائي روضي ۾. سڀ چئو سبحان الله. الله جي قرآن آواز ڏنو اذ اخرجه الذين كفروا ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان الله معنا. سڀ چئو سبحان الله. غار جي موقعي تي حضرت ابوبڪر عرض ڪيو، سائين اڳ ۾ مان ويندم، سائين اڳ ۾ مان ويندم، سائين اڳ ۾ مان ويندم، صفائي ڪندم. الله! چادر ڦاڙي ٿو، دستار لاهي ٿو، سوراخ بند ٿو ڪري، جيسيتائين ابوبڪر غار جي صفائي ناهي ڪئي ته مصطفيٰ غار ۾ ناهي آيو. او رتي ديري وارو جيسيتائين توهان جي قلبن ۾ ابوبڪر جي محبت نه ايندي ته مصطفيٰ جو عشق به ڪونه ايندو. دعا ڪر ته الله مقام صديق اڪبر جي سمجهڻ جي توفيق عطا فرمائي. ڏاڍيان ڳالهايو. سڀ کان اول سيد ڪائنات تي ڪلمي پڙهڻ وارو ابوبڪر. چئو سبحان الله. ڳالهايو ڳالهايو ڳالهايو. سڀ کان اول سيد ڪائنات تي ڪلمي پڙهڻ وارو ابوبڪر. سڀ کان اول سيد ڪائنات صلي الله عليه وسلم سان سفر ۾ هلڻ وارو به ابوبڪر. سڀ کان اول سيد ڪائنات تي پهري ڏيڻ وارو به ابوبڪر. سڀ کان اول سيد ڪائنات کي پنهنجي ڪنواري نياڻي پرڻائڻ وارو به ابوبڪر. سڀ کان اول سيد ڪائنات جي روضي ۾ آرام ڪرڻ وارو به ابوبڪر. سڀ چئو سبحان الله. سيد ڪائنات صلي الله عليه وسلم جو ساٿي الله اڪبر. ذرا توجه ته ڪر. حضور اڪرم صلي الله عليه وسلم جو ساٿي جناب صديق اڪبر چئو رضي الله تعالي عنه سڀ کان اول معراج جي واقعي جي تصديق ڪرڻ وارو به ابوبڪر. ابوبڪر گهر ۾ آ. معراج جي واقعي جو پتو ناهي. ابو جهل کي خبر پئي ته حضور اڪرم صلي الله عليه وسلم جن دعويٰ ڪئي آهي ته مان رات جي پهر ۾ آسمان گهمي آيو هان، عرش فرش ڏسي آيو هان، سڌو آيو حضرت ابوبڪر جي دروازي تي، چي ابوبڪر! چي جي، چي ڪو ماڻهو رات جو آسمانن تون چڪر هڻي سگهي ٿو؟ چي ته نه. چي مسجد اقصيٰ جو چڪر هڻي سگهي ٿو هڪڙي رات ۾؟ چي ته نه. چي ڀلا طور سينا جو منظر ڏسي سگهي ٿو؟ چي ته نه. چي ڀلا عرش جو سير ڪري سگهي ٿو؟ چي ته نه. چي ته تو وارو يار ٿو چئي. صديق اڪبر فرمايو اڳ ۾ ڇو نه چئي هئي؟ اگر ٻيو ڪو چوي ته ڪوڙ آ، اگر منهنجو سائين چوي ته سچ آ. ابو جهل چوڻ لڳو بشر هو ڪي عرشان تي ڪوئي جا نهين سگهتا. بشر هو ڪي عرشان تي ڪوئي جا نهين سگهدا. ته توجه ڪيو نه. بشر هو ڪي عرشان تي ڪوئي جا نهين سگهدا. صديق جواب ۾ چيو بشر هو ڪي عرشان تي جاوي محمد. سڀ چئو سبحان الله. بشر هو ڪي عرشان تي جاوي محمد. انهان دي علاوه اور ڪوئي جا نهين سگهدا. ابو جهل چئي ٿو بشر عرشن تي ڪيئن ويندو رات جي وڳڙي ۾؟ صديق چيو اگر مصطفيٰ وڃي ته وڃي سگهي ٿو ٻيو نه ٿو وڃي سگهي. سڀ کان پهريون معراج جي واقعي جي تصديق ڪرڻ وارو به ابوبڪر. خدا جو قسم! جڏهن سيد ڪائنات صلّي اللّٰه عليه وسلّم جن احد جبل جي پٺاڻن تي پنهنجا قدم مبارڪ رکيا، ابوبڪر به سائين سان گڏ آ، عمر به سائين سان گڏ آ، عثمان به سائين سان گڏ آ. ڌڏڪو پئجي ويو احد ۾. منهنجي سائينء پنهنجن قدمن مبارڪن جي ٺوڪر ڏني احد کي ۽ منهنجي سائينء فرمايو، اثبت احد فان عليک نبي و صديق و شهيدان. احد! چرپر بند ڪر، حرڪت بند ڪر، ڌڏڪو بند ڪر، توکي خبر ناهي تنهنجي پٺاڙن تي هڪڙو الله جو نبي بيٺو آ. ۽ تنهنجي پٺاڙن تي هڪڙو صديق بيٺو آهي ۽ تنهنجي پٺاڙن تي ٻه شهيد بيٺا آهن. سڀ چئو سبحان الله. رات جو وڳڙو آهي، اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها فرمائي ٿي. ستارا چمڪن پيا. ڏاڍو ٺهن پيا. مان عرض ڪيم پنهنجي سائينء کي، سائين! اهڙو به ڪو خوش نصيب آهي، هي ماري ته تڪيو، جنهن جون ايتريون نيڪيون هجن جيترا آسمان ۾ تارا. اما عائشه سائڻ فرمايو، مان حضور سائين کان پڇا ڪيم، اهڙو به ڪو خوش نصيب آهي، جنهن جون ايتريون نيڪيون هجن جيترا آسمان ۾ تارا؟ منهنجي سائين چيو، ها عائشه آهي. اما سائڻ فرمايو، مان عرض ڪيم، سائين اهو خوش نصيب ڪير آ؟ منهنجي سائين فرمايو، اهو عمر آ. ڏاڍا ڳالهايو نه، گڏجي ڳالهايو نه. اما سائڻ فرمايو مان عرض ڪيم فاين ابي ابا بڪر يا رسول الله صلي الله عليه وسلم منهنجو بابو ڪاڏي ويو ابوبڪر؟ منهنجي سائينء فرمايو، تون ائين پڇيو هو ته اهڙو به ڪو آهي جنهن جون نيڪيون ايتريون هجن جيترا آسمان ۾ تارا اهو ته عمر آ. تون ابوبڪر جي ڳالهه ته ڪئي ڪانه هئي پر هاڻي پڇين ٿي ته ٻڌايانء ٿو. عمر جون سڀ نيڪيون گڏ ڪر. عائشه! عمر جون سڀ نيڪيون گڏ ڪر، منهنجي ابوبڪر جي غار جي هڪڙي رات واري نيڪي جو عمر مقابلو نه ٿو ڪري سگهي. سڀ چئو نه سبحان الله. سيد ڪائنات صلي الله عليه وسلم جن صحابه جي اجتماع ۾. هڪڙي دفعي فرمايو ته نمازي جنت ۾ باب الصلات کان داخل ٿيندا، انهن کي سڏ ٿيندو باب الصلات کان. روزيدار جنت ۾ باب الريان کان داخل ٿيندا. خيراتن ڏيڻ وارا، زڪواتن ڏيڻ وارا جنت ۾ باب الصدقه کان داخل ٿيندا. مجاهد ۽ جهاد ڪرڻ وارا جنت ۾ باب الجهاد کان داخل ٿيندا. نمازين کي باب الصلات مان سڏ ٿيندو. خير خيرات ڪرڻ وارن کي باب الصدقه مان سڏ ٿيندو. روزيدارن کي باب الريان مان سڏ ٿيندو. مجاهدن کي باب الجهاد مان سڏ ٿيندو. ابوبڪر سين اٿي بيٺو. سائين ڪو اهڙو به آهي جنهن کي جنت جي اٺن ئي دروازن مئون سڏ ٿئي؟ چئو سبحان الله. ڏاڍيان ڳالهايو نه. منهنجي سائين فرمايو نعم يا ابا بڪر، ها ابوبڪر اهڙو به آهي هڪڙو جنهن کي جنت جي اٺن ئي دروازن کان سڏ ٿيندو. چئي ٿو سائين اهو ڪير آ؟ حضرت ابوبڪر ٿو چئي سائين اهو ڪير آ؟ منهنجي سائين فرمايو ابوبڪر اهو تون آن. سڀ چئو سبحان الله. الله جي قرآن آواز ڏنو اذ اخرجه الذين ڪفروا ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان الله معنا. جڏهن آخري مرحلا آهن نه حضرت ابوبڪر سائين جا ۽ وري مناسبت ته ڏسو منهنجي سائين جي عمر مبارڪ 63 سال ته ابوبڪر جي عمر به 63 سال. چئو سبحان الله. منهنجي سائين وفات ڪئي سومر تي ته ابوبڪر به وفات ڪئي سومر تي. منهنجي سائين کي به ٻه هفتا تڪليف ٿي بخار جي ۽ سر ۾ درد جي ڪيفيت ابوبڪر کي به ساڳي تڪليف ٿي. منهنجي سائين کي به يهودين زهر ڏنو ته ابوبڪر کي به يهودين زهر ڏنو. آخري مرحلن تي منهنجي سائين به دوا وٺڻ کان انڪار ڪيو ته آخري لمحن ۾ ابوبڪر به دوا وٺڻ کان انڪار ڪيو. سڀ چئو سبحان الله. آخري لمحن ۾ منهنجي سائينء پنهنجي نياڻي سان ڪنن ۾ ڳالهايو ته هتي به آخري مرحلن تي ابوبڪر پنهنجي نياڻي سان ڪنن ۾ ڳالهايو. مصطفيٰ اما فاطمه سان ڳالهايو ته ابوبڪر اما عائشه سان ڳالهايو. چئو نه سبحان الله. ڏاڍيان ڳالهايو نه. نالا کنيا اٿم برڪت وارا ڳالهه ياد اچي وئي. هڪ دفعي اما فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها خاتون جنت، جنت جي عورتن جي سردار، منهنجي سائين جي پياري ننڍڙي چوٿين نياڻي، حضرت علي جي گهر واري، حسن حسين جي اما. الله اڪبر اما عائشه صديقه کي چي اما تنهنجو شان تمام وڏو آ. اما تنهنجو شان تمام وڏو آ. اما تنهنجو شان تمام وڏو آ پر منهنجو مقابلو نه ڪري سگهندينء. حضرت اما عائشه فرمايو، ڇو؟ اما فاطمه فرمايو، ان جي ڪري جو تون ابوبڪر سائين جي نياڻي آن، مان محمد ڪريم جي نياڻي هان. جڏهن اما فاطمه سائڻ ائين چيو نه، اما عائشه سائڻ مرڪي، مشڪي، چي اما مقابلو مان ته نه ڪرايو هوم، ڳالهه پاڻ ڪڍي ٿي نه، هاڻي منهنجي ڳالهه به ٻڌ. اما فاطمه سائڻ فرمايو، اما چئو ته مان ٻڌان. حضرت اما عائشه سائڻ فرمايو، اما تون بلڪل سچ چيو آ، مان ابوبڪر جي نياڻي هان، تون محمد ڪريم جي نياڻي آن، پر منهنجي سائينء فرمايو، خاتم الانبياء فرمايو، سيد الانبياء فرمايو، خطيب الانبياء فرمايو، رئيس الانبياء فرمايو ته قيامت جي ڏهاڙي هر مڙس پنهنجي گهر واري سان ساڻ هوندو. فاطمه! قيامت جي ڏهاڙي تنهنجو هٿ علي جي هٿن ۾ هوندو، منهنجو هٿ تنهنجي بابي محمد جي هٿن ۾ هوندو. سڀ چئو سبحان الله. ڏاڍيان ڳالهايو. هي ته بدترين زمانو اچي ويو جو اڄ عورت کي ماڻهن منڊي جو مال بڻائي. ڇڏيو. بسڪوٽن جي ڦاري تي مائيء جو فوٽو، لڪس جي چڪي تي مائيء جو فوٽو، پائونڊر جي ڊٻي تي مائي جو، غلط ٿو ڳالهايان؟ او ٻڏي مرو ظالما! عورت جي تقدس کي پامال ڪرڻ وارو، توهان کي ڪهڙي خبر ته اسلام عورت کي ڪيڏي عزت ڏني آهي. ۽ چڱا ڀلا ديندار ڇوڪريون وڪڻن ٿا، وڪڻن ٿا، وڪڻن ٿا. ها جيئن مارڪيٽ ۾ گڏهه نيلام ٿيندو آ، ها جيئن مينهن نيلام ٿيندي آ، جيئن ڳئون نيلام، 50,000 نه ٿورو گهٽ ڪر نه، نه منهنجي ڀلا ائين آ ڇا؟ هن جي 50,000 ته مان واري لک لهندي نه. اڙي ٻڏي مر، نياڻين جي پئسن تي پلجڻ وارا، ٻيو پاڻي نٿو ملئي ته مسجد جي گٽر واري پاڻي ۾ ٻڏي مر. شرم ڪر، تو عورت کي، نياڻي کي تجارت جو مال بڻايو آ. الله! اهو به وقت هو. ڳالهه نڪتي آ ته عرض ڪيان. منهنجي سائينء جي زبان مبارڪ مان سڀ کان اول قرآن جي تلاوت ٻڌڻ واري به هڪڙي عورت آ. منهنجي سائين جي پاڪ زبان مان مردن قرآن جي تلاوت پوء ٻڌي، اڳ ۾ هڪڙي عورت ٻڌي. ڳالهايو ڏاڍيان. سڀئي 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 ڳالهايو. رت ديري وارو سيد ڪائنات صلي الله عليه وسلم جي پاڪ زبان مبارڪ مان سڀ کان اول قرآن جي تلاوت ٻڌڻ واري به هڪڙي عورت آ، چئو سبحان الله. سڀ کان اول هن قرآن جي 30 سيپارن جي حافظياڻي به هڪڙي عورت آ. ڏاڍيان ٿا ڳالهايو. مردن قرآن پوء ياد ڪيو، اڳ ۾ هڪڙي عورت قرآن ياد ڪيو. سيد ڪائنات صلي الله عليه وسلم جي پاڪ زبان مبارڪ مان سڀ کان اول قرآن جي تلاوت ٻڌڻ واري به هڪڙي عورت آ، چئو سبحان الله. سيد ڪائنات صلي الله عليه وسلم جي زبان مبارڪ مان سڀ کان اول قرآن جي تلاوت ٻڌڻ واري به هڪڙي عورت آ ۽ هن قرآن جي 30 سيپارن کي ياد ڪرڻ واري پهرين حافظياڻي به هڪڙي عورت آ، چئو سبحان الله. ۽ سيد ڪائنات صلي الله عليه وسلم جي قدمن تان قربان ٿيڻ واري معنيٰ پهرين شهيدڻ به هڪڙي عورت آ. اهي ڳالهيون امڙين ۽ نياڻين ۽ ڀينرن کي ٻڌايو. تاڪ هن جو ايمان تازو ٿئي. توهان چوندو اهي عورتون ڪهڙيون هن؟ سڀ کان اول منهنجي سائين جي پاڪ زبان کان جنهن قرآن جي تلاوت ٻڌي نه اها اما خديجه آهي. چئو سبحان الله. جڏهن جبريل آيو اقرا بسم ربک الذي خلق. خلق الانسان من علق چئو سبحان الله. سڀ کان اول سيد ڪائنات جي زبان مبارڪ مان قرآن جي تلاوت ٻڌڻ واري عورت اما خديجه. دل سان ڳالهايو. سڀ کان اول قرآن جي 30 سيپارن کي ياد ڪرڻ واري قرآن جي حافظياڻي ابوبڪر جي نياڻي اما عائشه. چئو سبحان الله. ۽ سڀ کان اول سيد ڪائنات جي عزت جي مٿان جان کي قربان ڪرڻ واري اما سميه. دعا ڪر ته الله اسان جي امڙين، ڀينرن ۽ نياڻين کي به دين سان محبت ڏي، اسلام سان محبت ڏي. خدا جو قسم هي حضرت ابوبڪر سائين جا آخري لمحا هن. ماڻهو عيادت جي لاء اچن ٿا، هڪڙي صحابي جي هٿ ۾ نئون سفيد ڪپڙو آ، خوشبودار معطر ڪپڙو آ، حضرت ابوبڪر پڇيس ٿو، ادا هي ڪپڙو ڇو ورتو ٿي، ڇا جي لاء کڻي آيو آن، ڏاڍو چمڪي ٿو، ڏاڍي خوشبو اٿس، اهو صحابي سڳورو چئي ٿو، هي مان مديني جي مارڪيٽ مان ورتو آ، هن کي زمزم جي پاڻي سان ڌوتو ٿم، هن کي گلاب جو عطر مليو ٿم، هي توهان جي ڪفن جي لاء کڻي آيو هان. الله! منهنجي ابوبڪر سائين جي اکين ۾ پاڻي اچي ويو. چئي ٿو وصيت منهنجي ٻڌو نه، مان جڏهن الله کي پيارو ٿيان، جڏهن منهنجو دم پرواز ٿي وڃي ته منهنجي جيڪا پراڻي چادر آ نه ان کي ڌوئي مان کي ان جو ڪفن پارائجو. ننڍڙي هئي. تون مڪان ٿو ٺهرائين، امام بارگاهه جو نالو ٿو رکين ۽ چوين ٿو جنت واجب ٿي وئي. مون کي هڪڙي قرآن جي آيت ڏيکار ته جيڪو مڪان ٺهرائي سو جنت ۾ ويندو. مان چوان ٿو چاچي علي بخش کي سڀاڻي مڪان ٺهرائي پاڙي ۾. ملنگن کي چئو هڪڙي قرآن جي آيت ڏيکاريو. هڪڙي، صرف هڪڙي، هنن ٽيهن سيپارن ۾ ته نه ملدن ڀلا ايڪٽيهين سيپاري ۾ ڏيکارين. ڇو ته انهن وٽ ڏهه سيپارا ٻڪري کائي وئي آ، متان ڪنهن وٽ هٿيڪا هجن ملنگ وٽ. هڪڙي آيت ڏيکاريو. بابا آخر دين ڀلا ملنگن جي مرضي جو نالو آ ڇا؟ ڳالهايو ڇو نٿا؟ دين الله ۽ الله جي رسول جي حڪمن جو نالو آ. اسان مسجدون ٺهرايون ٿا ته خدا ۽ خدا جي رسول جو حڪم سمجهي. ملنگ ٿا ٺهرائين مڪان، ڪن مان غلط ٿو ڳالهايان. چون ته قرآن جي آيت ڏيکاريو ته اسان به ٺهرايون. ڀلا قرآن جي آيت ناهي ته الله جي محبوب نبي جي حديث ڏيکاريو ته مڪان ٺهرائڻ ثواب آ ته اسان ٺهرايون. حديث به نه ڏيندا، قيامت تائين نه ڏيکاري سگهندا. چون ڀلا حضرت علي جو قول ڏيکاريو. حضرت علي به مڪان ڪونهي ٺهرايو مسجد ٺهرائي. ڇا ٺهرايائين؟ ڇا ٺهرايائين؟ ها ڏيکاريو حضرت علي جو قول ته مڪان ٺهرائڻ ثواب آ ته اسان به مڪان پر جيڪڏهن حضرت علي جو قول به. ته مڪان ٺهرائڻ ثواب آ يا اچ مان توکي قرآن ٻڌايان ته مسجد ٺهرائڻي آ ۽ مسجد ٺهرائڻ ثواب آ. الله جو قرآن آوازو ٿو ڏي انما يعمر مساجد الله من آمن بالله واليوم الاخر چئو سبحان الله ڏاڍيان ڳالهايو نه هاڻي توهان صفا وٺجي ويا آهيو مان بس هاڻي چرپر بند ڪيو مان جلدي انشاء الله دعا ٿو گهران. الله جو قرآن آواز ٿو ڏي انما يعمر مساجد الله من آمن بالله واليوم الاخر چئو سبحان الله انما يعمر مساجد الله من آمن بالله واليوم الاخر چئو سبحان الله. رب ٿو فرمائي مسجدون اهي ٺهرائيندا جن جو مان الله تي ايمان هوندو. رب ٿو فرمائي مسجدون اهي ٺهرائيندا جن جو مان الله تي ايمان هوندو ۽ جن جو قيامت جي ڏهاڙي تي ايمان هوندو. مسجدون ايمان وارا ٺهرائيندا بي ايمان نه. مسجدون ڪير ٺهرائيندا؟ ڏاڍيان ڳالهايو نه. چئو ته هي ته قرآن جي آيت پڙهيم پر هڪڙي حديث به حسين جي ناني محمد جو قول به ٻڌائي ڇڏيان توکي نه. آمنه جي لال فرمايو من بنا لله مسجدا بنا الله له بيتا في الجنه چئو سبحان الله. يار ٻه ٽي منٽ ٻه ٽي منٽ آرام سان ويهو. ٻه ٽي منٽ اها گڙٻڙيشن نه ڪيو بس انشاء الله مان جلدي دعا ٿو گهران. پيغمبر سائين فرمايو من بنا لله مسجدا تان توجه ڪيو نه من بنا لله مسجدا بنا الله له بيتا في الجنه چئو سبحان الله. آمنه جي لال فرمايو جيڪو دنيا ۾ الله جي خاطر مسجد ٺهرائيندو، خدا ان ماڻهوء جي لاء ان مسجد جي بدلي جنت ۾ بنگلو ٺهرائيندو. سڀ چئو سبحان الله. ڏاڍيان ڳالهايو. والشمس تجري لمستقر لها ذلک تقدير العزيز العليم مان هاڻ شارٽ ڪٽ ٿو ڪيان همراهه ٿڪي پيا آهن مضمون ڊگهو آ مختصر ٿو ڪيان انشاء الله والشمس تجري لمستقر لها ذلک تقدير العزيز العليم چئو سبحان الله حضرت عثمان ايڏي ماڏي ته تڪيو ماڏي ته تڪيو باغن گهر ۾ محصور ڪري ڇڏيو عثمان کي. جنهن کوهيء کي عثمان خريد ڪيو هو، سڀ پيئن ٿا، چون ٿا عثمان تون نه پيء، تون نه پيء. چئي ٿو اها کوهي مان نه ورتي هئي، چي تو ورتي هئي. چي حضور سائين ائين نه فرمايو جيڪو اها کوهي وٺندو اهو جنتي آ، چي حضور فرمايو. جي حضور سائين ائين نه چيو ته جيڪو ان کوهي جو پاڻي پياريندو مسلمانن کي مان ان کي حوض ڪوثر جو پاڻي پياريندس. جي حضور چيو هو. چي پوء ظالمو مان کي پيئڻ نه ٿا ڇڏيو؟ چي نه تون نه پي. ايڏو مظلوم ايڏو مظلوم چون ٿا پيغمبر جي مسجد ۾ به نه اچ. پيغمبر جي مسجد ۾ به حضرت عثمان ٿو فرمائي توهان کي ياد ناهي ته اها مسجد ننڍڙي هئي؟ چي ننڍڙي. جو حضور سائين ائين نه چيو ته اڳيان گهر جيڪو يهودين کان خريد ڪري مسجد ۾ وڌائيندو مان ان جي جنتي هجڻ جو ضامن هان. چي حضور چيو هو. چي پوء اهي سڀ گهر مان پنهنجي پئسن سان خريد نه ڪيا ها؟ چي تون ڪيا ها. چي پوء اهي سارا گهر خريد ڪري مسجد کي مان نه وڌايو هو؟ چي تو وڌايو هو. چي پوء مان کي نه ٿا ڇڏيو؟ چي ته نه توکي اجازت ناهي. حضرت حسين سائين جو پاڻي ڪربلا ۾ ٽي ڏينهن بند هو. گهڻا ڏينهن بند هو؟ ڳالهايو، ڏاڍيان ڳالهايو. ملنگ ڇتا ٿي پيا آهن. پر خدا جو قرآن هٿ ۾ کڻي ڪري چوان ٿو، حضرت عثمان جو پاڻي مديني ۾ 40 ڏينهن بند هو. 40 ڏينهن بند هو. او رتي ديري وارو، هيڏي ماري ته تڪيو، هيڏي ماري ته تڪيو، مقابلي جي نيت سان نه، سمجهائڻ جي نيت سان ٿو ٻڌايان. جڏهن شهيد ڪربلا جو پاڻي بند ٿيو ته حضرت حسين جو ساقي عباس بڻيو. ڪربلا ۾ حضرت امام حسين سائين جو ساقي عباس بڻيو. او رتي دري وارو هي ماري ته تڪيو. جڏهن ڪربلا ۾ امامن جو پاڻي بند ٿيو ته امامن جو ساقي عباس بڻيو. پر رب جي ذات جو قسم، هي رب جو قرآن هٿ ۾ کڻي ڪري چوان ٿو، جڏهن مديني ۾ حضرت عثمان جو پاڻي بند ٿيو ته عثمان جو ساقي حسين جو بابو علي بڻيو. ڪربلا ۾ امام عالي مقام جي لاء مشڪوزو هٿ ۾ کڻي فرات جي ڪناري تان عباس پاڻي ڀرڻ ويو پر عثمان ذوالنورين جي لاء مشڪوزو هٿ ۾ کڻي بئر روما مان حسين جو بابو علي پاڻي ڀرڻ ويو. سڀ چئو سبحان الله. جنهن حسين جو ساقي عباس بڻي اهو حسين به عزت وارو. چئو چئو اهو حسين به. ڏاڍيان ڳالهايو اهو حسين به. پر جنهن عثمان جو ساقي حسين جو بابو علي بڻي چئو اهو عثمان به عزت وارو. والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. باغن جو گهيرو آ اي ماري تڪيو. الله اڪبر جڏهن امام حسين ڪربلا ۾ آ ته دروازي تي چوڪي حر ٿو ڏي. چوڪي ڪير ٿو ڏي؟ ها جيڪو دشمن جي لشڪر جو ڪمانڊر هو. آخري وقت ۾ امام عالي مقام کي چيائين، سائين مان توهان ڏي اچڻ چاهيان ٿو. مان کي قبول ڪندؤ؟ سڄي زندگي هنن سان رهيو هان. امام عالي مقام فرمايو، حر توبه جا دروازا بند نه ٿيا آهن. نڪري آيو، لڪي نه، تلوار هٿ ۾ کڻي نعرا هڻي نڪري آيو. ها ته يزيديو منهنجي توهان تي لعنت آ، اڄ کان وٺي مان حسيني هان. سڀ چئو سبحان الله. ۽ چوڻ واري چئو نڪل ڪر لشڪر اعدا سي مارا حر ني يون نعرا. نڪل ڪر لشڪر اعدا سي مارا حر ني يون نعرا. ڪي ديکو يون نڪلتي هين ڪي ديکو يون نڪلتي هين جهنم سي خدا والي. نڪل ڪر لشڪر اعدا سي مارا حر ني يون نعرا. ڪي ديکو يون نڪلتي هين جهنم سي خدا والي. شهيد ڪربلا جي خيمن جو گهيرو ٿيو ته در تي چوڪي حر پيو ڏي، قاسم پيو ڏي، پر هي رب جو قرآن هٿ ۾ کڻي ڪري ڳالهايان ٿو. جڏهن حضرت عثمان جو باغين گهيرو ڪيو ته مديني ۾ حضرت عثمان جي در تي چونڪي ڏين پيا، هڪڙو امام حسن ٻيو امام حسين. اها روايت جيڪڏهن مان شيعن جي ڪتابن مان ثابت نه ڪري سگهان ته مان رتي ديري جي چونڪ تي ملنگن جي هٿن تي بيعت ڪرڻ جي لاء تيار آهيان. انهن جي ڪتابن ۾ به لکيل آهي ته جڏهن مديني ۾ عثمان ذي النورين جو ظالمن گهيرو ڪيو ته عليء پنهنجي ٻچڙن کي حڪم ڪيو، حسن کي ۽ حسين کي، ته تلوارون کڻي پنهنجي چاچي عثمان جي در تي چونڪي ڏيو. سڀ چئو سبحان الله. او رتي ديري وارا! جنهن حسين جي در تي چونڪي حر ۽ قاسم ڏين، اهو حسين به عزت وارو. چئو چئو اهو حسين به. پر جنهن عثمان جي در تي چوڪي حسن ۽ حسين پاڻ ڏين اهو عثمان به عزت وارو. سڀ چئو سبحان الله. حضرت حسن آيو، چاچا هي ٿورا آهن، موڪل ڏي، ڏينهن جا تارا ياد ڏيارينداسون. چاچا مهرباني ڪر. چئي ٿو نه ڀائٽيا حسن تڪڙ نه ڪر نه، بلڪل اجازت ناهي، ناني محمد جو قلب. مان توکي محمد جي رب جو واسطو ٿو ڏيان ته جهيڙو نه ڪجانء. سڀني کي موٽائي ڇڏيائين. سڀني کي موٽائي ڇڏيائين. سڀني کي موٽائي ڇڏيائين. الله اڪبر! چئي ٿو مان سر ڏئي سگهان ٿو پر پاڪ محمد جي شهر کي رت سان رنگين نه ٿو ڪري سگهان. خدا جو قسم عثمان سر ڏئي ڇڏيو پر محمد ڪريم جي شهر جي رستن کي رت سان ريٽو ٿيڻ نه ڇڏيائين. سڀ چئو سبحان الله. والشمس تجري لمستقر لها ذلک تقدير العزيز العليم نبي کان پوء ان مصلي تي خدا پهريون خليفو ابوبڪر کي بڻايو ته اها الله جي مرضي هئي. چئو سبحان الله. ابوبڪر کان پوء ٻيو خليفو عمر بڻيو ته اها به الله جي ۽ عمر کان پوء ٽيون خليفو عثمان بڻيو ته اها به الله جي ۽ عثمان کان پوء نبي جي مصلي جو وارث اگر علي بڻيو اها به الله جي مرضي. ابوبڪر جي وقت ۾ ضرورت ٿي دين بچي، عمر جي وقت ۾ ضرورت ٿي ته مسلمان بچن. ۽ عثمان جي وقت ۾ ضرورت ٿي ته مديني جي عزت بچي ته علي جي وقت ۾ ضرورت ٿي ته جيڪڏهن مسلمانن جو پاڻ ۾ جهيڙو ٿئي ته پوء ڇا ڪجي؟ جيڪڏهن مسلمانن جو پاڻ ۾ جهيڙو ٿئي، حضرت امير معاويه جي طرف به ڪجهه ماڻهن وڃي ورغلايو، جناب علي جي مرتضيٰ وٽ به ڪي ماڻهو آيا مختلف ڳالهيون کڻي، جهيڙو ٿي پيو، ليڪن علي مان تنهنجي عزت تان صدقي وڃان. سڄي زندگيء ۾ امير معاويه جي لاء هڪڙو به گٿو لفظ زبان مان نه ڪڍيائين. آهي علي جو ڪردار هو. هي علي جو ڪردار هو. سڀ چئو سبحان الله. ڏاڍيان ڳالهايو. عليء پنهنجي جان ڏني. پر محمد جي صحابه جي باري ۾ بد ڪلامي نه ڪيائين. سڀ چئو سبحان الله. عليء گٿا لفظ نه ڪڍيا. اهو امت کي سبق آهي ته جيڪڏهن وچ جا باغي شرارت ڪن، جهيڙو ٿي پئي، ماڻهو مري پون، پر تڏهن به توهان اڳين جي عزت ۽ حرمت جو لحاظ ڪجو. والشمس تجري لمستقر لها ذلک تقدير العزيز العليم. ۽ عليء کان پوء حضرت حسن آيو ۽ حضرت حسن امير معاويه سان صلح ڪيو. اها به الله جي مرضي هئي. ڏاڍيان ڳالهايو، بلند آوازي سان ڳالهايو. ها، جنهن مصلي تي ڪوفي جي جامع مسجد ۾ حسن جو بابو علي نماز پڙهائيندو هو، حضرت حسن ساڳئي مصلي تي حضرت امير معاويه کي بيهاريو. سڀ چئو سبحان الله. ڏاڍيان ڳالهايو نه. ڪوفي جي جنهن جامع مسجد ۾ جنهن مصلي تي حسنين جو بابو علي نماز پڙهائيندو هو، حضرت حسن ساڳئي مصلي تي حضرت امير معاويه کي بيهاريو. چئو سبحان الله. جنهن منبر تي حضرت علي خطبو ڏيندو هو، حضرت حسن ساڳئي منبر تي جناب امير معاويه کي ويهاريو، چئو سبحان الله. ۽ خلقت جي سامهون اٿي بيهي امير معاويه جي هٿن تي بيعت ڪيائين، چئو سبحان الله. پاڻ بيعت ڪيائين ۽ بيعت کان پوء حضرت حسين کي چيائين، ننڍو ڀاء هوس نه؟ حضرت حسين حضرت حسن جو ننڍو ڀاء هو ۽ حضرت حسن امام حسين جو وڏو ڀاء هو. وڏو ڀاء ابي جي جاء تي ٿيندو آ. وڏي ڀاء بيعت ڪئي امير معاويه جي ۽ حضرت حسين کي چيائين قم فبايع حسين اٿ جيئن امير معاويه جي هٿن تي مان بيعت ڪئي آ تيئن تون به بيعت ڪر. سڀ چئو سبحان الله. 40 هجري ۾ حضرت علي شهيد ٿيو. 40 هجري ۾ حضرت علي شهيد ٿيو. 41 هجري ۾ حضرت حسن امير معاويه سان معاهدو ڪيو، حڪومت ان جي حوالي ڪئي ۽ امير معاويه جي هٿن تي بيعت ڪئي. 47 هجري ۾ حضرت حسن جي وفات ٿي. 47 هجري ۾ ايڪتاليهن کان وٺي ستيتاليهن تائين نه حسن بغاوت ڪئي نه حسين بغاوت ڪئي. چئو سبحان الله. والشمس تجري لمستقر لها ذلک تقدير العزيز العليم. ستيتاليهن ۾ حسن خدا کي پيارو ٿيو ۽ 60 هجري ۾ حضرت امير معاويه الله کي پيارو ٿيو. 60 هجري ۾. 47 هجري ۾ حضرت حسن الله کي پيارو ٿيو ۽ 60 هجري ۾ حضرت امير معاويه الله کي پيارو ٿيو. متان ڪو ائين چوي ته حضرت حسين ڀاء جي ڪري مجبور هو، وڏي ڀاء جي ڪري، ان جي ڪري بغاوت نه ڪئي. اهو وڏو ڀاء به ستيتاليهن ۾ الله کي پيارو ٿيو. ستيتاليهن کان وٺي 60 تائين حسن الله جي درٻار ۾ آ، ڌرتيء تي حسين موجود آ، جيئن حسين امير معاويه جو ادب ڪيو هو، تيئن جيئن حسن امير معاويه جو احترام ڪيو هو، تيئن حسين به امير معاويه سان مڪمل تعاون ڪيو. سڀ چئو سبحان الله. حسن امير معاويه سان تعاون ڪيو ته الله جي مرضي سان. والشمس تجري لمستقر لها ذلک تقدير العزيز العليم ۽ 61 هجري ۾ حسين يزيد سان بغاوت ڪئي ته اهو به الله جي مرضي سان. سڀ چئو سبحان الله. ڏاڍيان ڳالهايو. بلند آوازي سان ڳالهايو. بس مان پڇاڙي ۾ امام عالي مقام جي سيرت جي باري ۾ ٻه ٽي ڳالهيون عرض ڪرڻ چاهيان ٿو. موالي چون ٿا ته حسين اسان جو آ. اسان ٿا چئون ته حسين اسان جو آ. ڇا خيال آ توهان جو؟ ڪهڙا ڪهڙا ٿا چئو ته حسين اسان جو آ؟ الله اڪبر جو نعرو بلند آوازي سان. جيڪڏهن حسين توهان جو آ ته موالي زوري قبضو ٿا ڪن امامن تي بابا ڪجهه هوش ڪيو. زوريء قبضو ٿا ڪن نه انهن جو وڙ نه واسطو. نه مهانڊا ئي انهن جا ڪونه ٿا ملن. ودا ڀنگي، چرسي، هيروئني، اچا! چي ڀلي ڀلي ڪري اچي، سر سيد جو بچي، هڪ پوک ته ٻي بچي. نه نماز، نه روزو، نه حج، نه زڪوات. ها نه سائين؟ نيرن ٿا ڪن ڀنگ تي، مانجهاندو چرس تي، رات جو اها آفيم جا سوٽا چي امام اسان جو آ. ناحق آ ڇا آهي؟ قيامت ۾ جڏهن مرشدن جا مريد اٿندا پوء اها جنس به اٿندي. ڪپڙا ڪارا، منهن ۾ ڌوڙ، مٿي ۾ مٽي، ڪنٺلا ڪولابا، زنجيرن ۾ جڪڙيل، وات مون ڀنگ جي ڌپ، ساهه کنيو وڃي. سال ۾ همراهه تڙ به نه لاهيندا هوندا. اهو سنگ وڄائيندا ايندا تڙ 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 تڙ. حسين خوش ٿيندو مان وارا مريد پهچي ويا. بس ناحق آ ڇا آهي؟ حسين نمازي هو. حسين نمازي هو. ڏاڍيان ڳالهايو. حسين نمازي هو. حسين روزيدار هو. حسين مجاور نه هو مجاهد هو. حسين غازي هو. حسين شهيد في سبيل الله هو. حسين خادم ختم نبوت هو. حسين گلشن محمد جو ماهي هو. سڀ چئو سبحان الله. حسين جي سيني ۾ دوهيڙا نه ها، حسين جي سيني ۾ رب جو قرآن هو. حسين مڪان ۾ نه ويهندو هو، حسين مسجد جو هو. ڏاڍيان ڳالهايو، ڏاڍيان ڳالهايو. حسين ڏاڙهيء پوريو نه هو، حسين جي چهري تي ناني محمد جي سنت هئي. سڀ چئو سبحان الله. حسين مٿي اگهاڙو نه هو، حسين جي مٿي تي محمد ڪريم جي عزت واري دستار هئي. سڀ چئو سبحان الله. حسين انهن جو آ جيڪو نماز پڙهي. چئو سبحان الله. حسين انهن جو آ جيڪو روزو رکي. حسين انهن جو آ جيڪو حج ڪري. حسين انهن جو آ جيڪو زڪوات ڏي. حسين انهن جو آ جيڪو نشي جو دشمن هجي. حسين انهن جو آ جيڪو مسجد سان جاري رکي. حسين انهن جو آ جنهن جي سيني ۾ خدا جو قرآن هجي. حسين ان جو آ جنهن جي چهري تي ناني محمد جي سنت هجي. حسين ان جو آ جنهن جي مٿي تي عزت واري دستار هجي. ۽ مان چوڻ تي مجبور هان، چوڻ واري سچو چئي ٿو، السلام صاحب صبر و قناعت السلام. سڀ چئو سبحان الله. بس آخري ڪلمه هٿين مان دعا ٿو گهران. چئي ٿو السلام صاحب صبر و قناعت السلام. السلام خادم ختم نبوت السلام. السلام رهبر راه شريعت السلام. السلام مرڪز جذبات امت السلام. السلام پاڪ باطن پاڪ طينت السلام. السلام نيڪ صورت نيڪ سيرت السلام. السلام مصدر اوصاف معراج خودي چئو سبحان الله. السلام مصدر اوصاف معراج خودي السلام اي شهيد ڪربلا روح روان زندگي. سڀ چئو سبحان الله. مان حديث ۾ پڙهيو آ ڪان رسول الله صلي الله عليه وسلم. ڪهڙا ٿڪيا هو هٿ مٿي کڻو. ڪهڙا ٿڪيا هو؟ اي سڀ ٿڪا هو نه؟ سڀ ٿڪي پيا آهن. بس مان کي ٿڪلن جو سخت احساس آ. بس مان هاڻي جهٽڪن ۾ تقرير پوري ٿو ڪيان. بس ٻه ٽي حديثون ٻڌايان. ڪان رسول الله چئبو سڀ چئو سبحان الله. ڪان رسول الله صلي الله عليه وسلم يمتص لسان الحسين ڪما يمتص الرجل التمر چئو سبحان الله. اي ماري تڪيو ماري تڪيو اهي آخري جملا آهن. حديث ۾ اچي ٿو ڪان رسول الله صلي الله عليه وسلم يمتص لسان الحسين ڪما يمتص الرجل التمر چئو سبحان الله. حافظ صاحب مان حديث پڙهي ٿم ترجمو ٿو ڪيان حديث ۾ اچي ٿو محمد ڪريم ڏاڍيان چئو بلند آواز سان حديث ۾ اچي ٿو مٺو محمد ڪريم صلي الله عليه وسلم حسين جي زبان کي ائين چوسيندو هو جيئن توهان کارڪون چوسيندا هو. سڀ چئو سبحان الله. ڏاڍيان ڳالهايو نه. اچ اچ ٻي حديث ٿو پڙهان. مان حديث مبارڪه ۾ اچي ٿو من سره ان ينظر الي رجل من اهل الجنة وفي رواية الي سيد شباب اهل الجنة فلينظر الي الحسين بن علي چئو سبحان الله. حديث ۾ اچي ٿو جنهن جي دل چوي ته اهو جنتي جوان جي زيارت ڪري ۽ ٻي روايت ۾ آهي جنهن جي دل چوي ته اهو جنت جي جوانن جي سردار جي زيارت ڪري اهو علي جي پٽ حسين جي چهري جي زيارت ڪري. سڀ چئو سبحان الله. ڏاڍيان ڳالهايو نه. مان ٽين حديث ٿو پڙهان. منهنجو سائين پنهنجي حسين کي ڪلهي تي کنيون ٿو اچي. خلقت جي وچ ۾ منهنجو سائين پهتو. منهنجو سائين ٿو فرمائي اللهم اني احبه فاحبه چئو سبحان الله. منهنجا الله حسين سان منهنجي به محبت آ تون به حسين سان محبت ڪر. سڀ چئو سبحان الله. مان بار بار چيو اٿم مان کي حسين ابن علي جهڙو برگزيدو بندو پيغمبر جي خانوادي ۾ ڪو ٻيو ڏيکاريو ته سهي جنهن جو نانو محمد هجي. چئو سبحان الله. ڏاڍيان ٿا ڳالهايو. ڪهڙو محمد؟ جيڪو پاڪ آ. جيڪو پاڪ آ. رڳو پاڻ پاڪ ناهي پر محمد جو مدينو به پاڪ آ. رڳو محمد جو مدينو پاڪ ناهي، محمد عربي جو نگينو به پاڪ آ. رڳو پيغمبر جو نگينو پاڪ ناهي، پيغمبر عربي جو سفينو به پاڪ آ. او رب جي ديري وارو، رب ڪعبه جو قسم، پيغمبر پاڻ به پاڪ آ، نبي جو مدينو به پاڪ آ، نبي جو نگينو به پاڪ آ، نبي جو سفينو به پاڪ آ. هي قرآن هٿ ۾ کڻي ڪري ٿو چوان، حسين جي ناني محمد جو پسينو به پاڪ آ. مان کي ڪو اهڙو ڏيکاريو جنهن جو نانو محمد هجي. چئو سبحان الله. جنهن جو بابو علي هجي. چئو سبحان الله. جنهن جي اما فاطمه هجي. جنهن جو وڏو ڀاء حسن هجي. ڏاڍيان ته ڳالهايو. ۽ جيڪو ڪربلا جي ريگزار ڌرتيء تي ائين وڙهيو هجي جيئن حسين وڙهيو هجي. سڀ چئو سبحان الله. ان ڪري چوڻ واري چو ڪٽا ڪر گردن بتلا گئي هين ڪربلا والي. ڪٽا ڪر گردن بتلا گئي هين ڪربلا والي. ڪي ڪڀي باطل ڪي آگي جھڪ نهين سڪتي خدا والي. ۽ چوڻ واري چيو، اي ڪربلا ڪي خاڪ اس احسان ڪو نه ڀول، اي ڪربلا ڪي خاڪ اس احسان ڪو نه ڀول، تڙپي هي تجھ پي لاش جگر گوش اي رسول، اسلام ڪي لهو سي تيري پياس بجھ گئي، سيراب ڪر گيا تجھ خون رگي رسول، چئو سبحان الله. رب جو قسم منهنجو سائين جمعي جو خطبو ٿو ڏي، آمنه جو لال جمعي جو. ٻئي ننڍڙا شهزادا اچن ٿا، تڪيو ٿو مان ڏي، ٻئي ننڍڙا ننڍڙا ها نه ننڍڙا ها، حسين سائين ته صفا ننڍڙو. يعني حضور سائين جي رحلت ٿي آ 11 هجري ۾، حضور سائين جي رحلت ٿي آ 11 هجري ۾، حضرت حسين سائين ڄايو آ 4 هجري ۾، 6 7 سال عمر هئي حضرت حسين سائين جي حضور سائين جي رحلت واري وقت، معنيٰ ننڍڙو هو، ننڍڙو شهزادو ۽ حضرت حسن وڏو ڀاء هو، اهي ٻئي ننڍڙا اچن ٿا، منهنجو سائين مديني جي مسجد ۾ جمعي جو خطبو ٿو ڏئي. اي ماري تڪجو، ماري تڪجو، هي ٻئي ننڍڙا منهنجي سائين جي نظر آ، ٻئي ٿاٻڙجي پيا، وري اٿيا، وري ٿاٻڙجي پيا، وري اٿيا، ٽيون دفعو ٿاٻڙجي پيا، اي رب جو قرآن هٿن ۾ کڻي ڪري چوان ٿو، آمنه جي لال خطبو روڪي ڇڏيو. منهنجو سائين خطبو بند ڪري منبر تان لهي آيو هو ۽ منهنجو سائين جماعت جي صفن کي چيري پنهنجي شهزادن ٻچڙن وٽ پهتو ۽ منهنجي سائين ٻنهي ٻچڙن کي پنهنجي ڪلهن تي کنيو ۽ منهنجو سائين ٻنهي شهزادن کي ڪلهن تي کڻي پنهنجي منبر تي آيو ۽ منهنجي سائين ٻيهر خطبو شروع ڪيو. ۽ منهنجي سائين ڇا چيو؟ هي ماري ته تڪجو، چئي ٿو الله تون سچ چيو آ. حضور سائين جڏهن ٻيهر خطبو شروع ڪيو ته حضور سائين هيئن چيو، منهنجا الله تون سچ چيو آ، انما اموالڪم واولادڪم فتنه، الله تون سچ چيو آ ته مالن ۾ به امتحان آ، ٻچڙن ۾ به امتحان آ، الله تون سچ چيو آ، جمعي جو خطبو پيو ڏيان، خطبو روڪيندي دل نه پئي چئي پر ٻچڙن مجبور ڪري وڌو. سڀ چئو سبحان الله. ڏاڍيان ڳالهايو. توهان جي گهر ۾ ٻار ٿو ڄمي، ان جي ڪن ۾ بانگ ۽ تڪبير توهان جي پاڙي جي مسجد جو امام ٿو چئي. پر حسن ۽ حسين جڏهن ڄاوا آهن انهن ٻنهي شهزادن جي ڪنن ۾ بانگ ۽ تڪبير محمد عربي پاڻ چئي آ. سڀ چئو سبحان الله. توهان جي گهر ۾ ٻار ٿو ڄمي، توهان جي ٻارڙي جو نالو توهان جو بابو ۽ چاچو، ڏاڏو ۽ نانو، امڙ ڪراڙي ٿي رکي، پر رب جي ذات جو قسم جڏهن علي جي گهر ۾، فاطمه جي ڪمري ۾، حسن ۽ حسين ڄاوا، ڪائنات جي سردار نبي فرمايو علي انهن جا نالا تون نه رکجانء، انهن جا نالا مان محمد پاڻ رکندم. رب جي ذات جو قسم خدا جو قرآن هٿ ۾ کڻي ڪري ٿو چوان. حسن جو نالو حسن علي ناهي رکيو محمد پاڪ رکيو آ ۽ حسين جو نالو حسين به علي سائين ناهي رکيو محمد عربي رکيو آ چئو سبحان الله ڏاڍيان چئو خدا جو قسم حضرت عمر ٿو فرمائي مان اچان پيو ڏسان ته منهنجو سائين ٻنهي شهزادن کي ڪلهن تي کنيون ٿو اچي. مان ڏٺم، ويجهو آيم، مان حسن حسين کي تڪي مرڪيم، مان چيم، نعم الفرس تحتڪما. تڪما، واهه جي سواري هٿ ڪئي اٿو. جڏهن مان ائين چيم، ٻنهي جهانن جي سردار چيو، عمر سچ چيو ٿي، اهڙي سواري ڪائنات ۾ نه ڪنهن کي ملي نه ملي، پر ونعم الفارسان هما، عمر جيئن سواري عزت واري آ ته اهي سوار به عزت وارا آهن. سڀ چئو سبحان الله. ٻئي ٻچڙا منهنجي سائين جي جهولي ۾ ۽ منهنجي سائين تي مسرت جو عالم. هڪڙي صحابي عرض ڪيو، سائين اڄ توهان ڏاڍا خوش هو. اي ماري تڪيو نه، سائين اڄ توهان ڏاڍا خوش هو. منهنجي سائين فرمايو، ها ڇو نه خوش ٿيان، ها قد اتاني جبريل وبشرني ان الحسن والحسين سيدا شباب اهل الجنه چئو سبحان الله. ڏاڍيان ڳالهايو نه، ڏاڍيان ڳالهايو نه. منهنجي سائين فرمايو اتاني جبريل وبشرني ان الحسن والحسين سيدا شباب اهل الجنه چئو سبحان الله. منهنجي سائين چيو، مان خوش ڇو نه ٿيان؟ مان وٽ جبريل آيو ۽ منهنجي ڪريم رب جو نياپو کڻي آيو، منهنجا محمد! هي ٻچڙا تنهنجا توکي ڏاڍا ٿا وڻن. مان تنهنجي محبت جي ڪري تنهنجي انهي ٻچڙن کي جنت جي جوانن جو سردار بڻائي ڇڏيم. حسين سائين 61 هجري ۾ ڪربلا آيو. ڪڏهن آيو؟ ڏاڍيان ڳالهايو. 61 هجري ۾ ٻي محرم تي پهتو. ڏهين محرم تي جنگ ٿي. امام سائين سان گڏ ڪل 72 ڄڻا ها. گهڻا ها؟ ڏاڍيان ڳالهايو. ۽ مقابلي ۾ 82,000 ماڻهو ها. حسين ويو يزيد جي حڪومت کي ڊاهڻ ويو. ڇو ويو؟ يزيد جي حڪومت کي ڳالهايو نه ڏاڍيان. مان مسجد مان ٿو نڪران چوان ٿا اي ملان ڇتو ٿيو آ حڪومت جي ڪري. حسين ته مديني جي مسجد به ڇڏي آيو. چئو سبحان الله. مڪي جي مسجد به ڇڏي آيو. الله جو ڪعبو به ڇڏي آيو. ناني محمد جو روضو به ڇڏي آيو. ڇا چيائين؟ چي يزيد اسلام جي حڪمن جي مطابق حڪومت نه ٿو هلائي نه ڇڏيندومانس. يا يزيد رهندو يا مان رهندم. اسان به ته ساڳي ڳالهه ٿا ڪيون. ته جيڪو اسلام جي حڪمن تي نه هلندو بغاوت ڪنداسينس. پوء پيپلو حڪومت ڪري يا ليگلو حڪومت ڪري، جيڪو محمد جي سنت جي ابتڙ هلندو اسان ان جا باغي هون. ڏاڍيان ڳالهايو. جيڪو پيغمبر جي حڪمن جي ابتڙ هلندو اسان ان جا بلند آواز سان ڳالهايو. حسيني آهيو يا يزيدي آهيو؟ جيڪي حسيني آهيو هٿ مٿي کڻو. ووٽ ٿا ڏيو پيپلن کي حسيني هو. ووٽ ٿا ڏيو مائي بينظير کي حسيني هو. ووٽ ٿا ڏيو شرابين ۽ ڪبابين کي حسيني هو. اڙي توهان کي شرم نٿو اچي؟ پاڻ کي حسيني ٿا سڏرايو. صبح جو اٿڻ سان حسين جي ناني محمد جي سنت جو جنازو ٿا ڪڍو، توهان حسيني هو؟ ڇورين جي نوس تي ڪارا ڪپڙا پائي محرم جو ماتم ٿا ڏسڻ وڃو، توهان حسيني هو؟ حسين توهان کي اهو سبق ڏنو هو. حسين ظالمن جو باغي هو. ڏاڍيان ڳالهايو. حسيني اهو آ جيڪو ظالمن سان بغاوت ڪري. ڪهڙا تيار هو؟ ظالمن سان بغاوت ڪير ڪندا؟ ها هاڻي مان سمجهي ويم. مان سمجهي ويم هاڻي اڌ کان وڌيڪ هٿڙا هيٺ آهن. مان سمجهي ويم توهان کي پنهنجي. اگر حسين جا مريد آهيو ته جيئن حسين يزيد جي خلاف بغاوت ڪئي هئي اڄ توهان به خدا جي گهر ۾ قسم سان وعدو ڪيو ته اسان به يزيدين جي حامين سان بغاوت ڪنداسين. چئو انشاء الله. ڏاڍيان چئو. سڀئي گڏجي ڳالهايو. يزيد قرآن جو قانون نه هلايو، حسين ان جي حڪومت ڊاهڻ جي لاء ميدان تي نڪتو. اڄ به جيڪڏهن اسان جي ملڪ جا حاڪم قرآن جو قانون نه ٿا هلائن، چئو انشاء الله انهن جي حڪومت به اسان ڊاهينداسين. چئو انشاء الله. هي ته عجيب اتفاق آهي جو ڪربلا ۾ حسين جي هٿ ۾ الله جو ڪتاب هو. حسين جي دشمنن جي هٿن ۾ تير ها. اڄ به اسان جي نشاني ڪتاب آ، هنن جي نشاني تير آ. هي الله جي قدرت جا فيصلا آهن. سڀ چئو سبحان الله. ڏاڍيان ڳالهايو. بلند آوازي سان ڳالهايو. ملنگن جو حسين سان ڪوئي واسطو ڪونهي. پيئن ٿا ڀنگ ۽ نعرا ٿا هڻن حسين جا. دماغ خراب ٿيو آهي هن جو. ڀنگي ۽ چرسي حسين جا وارث ناهن. ڀنگي ۽ چرسي حسين جا وارث ناهن. رب جو قرآن کڻي ڪري چوان ٿو ڀنگي ۽ چرسي حسين جا وارث ناهن. حسين جا وارث اهي هن جيڪي محمد جي سنت کي زنده ڪن. منهنجا محترم دوستو! محرم جو مهينو اسان کي جهاد في سبيل الله جو سبق ٿو ڏئي. محرم جو مهينو اسان کي جهاد في سبيل الله جو سبق ٿو ڏئي. محرم جو مهينو اسان کي الله جي رستي ۾ سر قربان ڪرڻ جو سبق ٿو ڏئي. حسين اسان کي بزدلي جو سبق نه ٿو ڏئي، حسين اسان کي دليري جو سبق ٿو ڏئي. سڀ چئو سبحان الله. حسين جي شهادت قرآن جي آيتن جو تفسير آ. چئو سبحان الله. حسين جي شهادت محمد جي حڪمن جو تعبير آ. سڀ چئو سبحان الله. حسين جي شهادت ظالمن سان ويڙهاند جو سبق آ. حسين جي شهادت الله جي ڌرتيء تي الله جي نظام کي نافذ ڪرڻ جو سبق آ. هي ته طوفاني بدتميزي آ. محرم ۾ جاڏي وڃو، گاڏين ۾ به ماتم جون ڪيسٽيون، نوحن جون ڪيسٽيون، گهرن ۾، اوطاقن ۾، غلط ٿو ڳالهايان؟ هوٽلن ۾، هوٽلن ۾ به ماتم جون ۽ ڪي ڪنهن جون ڪيسٽيون جيڪي جيڪي فلمن ۾ ڳائيندا آهن. ڪوڙ ٿو ڳالهايان؟ سائين هيء سخي راڻي جي ڪيسٽ آ، سين ماتم ۾، واهه جي ڪيسٽ ڀري اٿئي ماتم تي. سائين هي روبينا حيدري جي ڪيسٽ آ، سائين ٻڌي ته ڏس نه. ۽ وري هي ويچارا روئن ٿا ته هل ڙي اهو ڪڃر ٿا پٽن. چڪلي جون ڪڃريون. ڪوڙ ٿو ڳالهايان مان؟ جيڪي سڄي زندگي بازار حسن ۾ ٽڪن تي پنهنجي عزتن کي نيلام ڪرائين. اهي رنون ٿيون ڪيسٽيون ڀرن ۽ هي وري روئن ٿا ته هل ڙي گهوڙا ڙي ناحق ٿي ويو. تنهن سان ظلم آ. منهنجا محترم دوستو! اسلام ۾ ماتم ڪونهي. ڏاڍيان ڳالهايو. قرآن چوي ٿو ان الله مع الصابرين. خدا صبر وارن سان ساڻ آ. ۽ الله ٿو فرمائي يدخلون عليهم من ڪل باب سلام عليڪم بما صبرتم جيڪو صبر ڪندو قيامت ۾ ان ماڻهو تي جنت جي اٺن ئي دروازن مان السلام عليڪم جا آواز ايندا. ۽ حضرت حسين جيڪا ڪربلا ۾ آخري وصيت ڪئي نه گهر جي ڀاتين کي اها وصيت هيء ڪئي اٿئين ته جيئن مان پنهنجي ٻچڙن جي شهادت تي صبر ڪيو اٿم توهان به منهنجي شهادت تي ائين صبر ڪجو. ۽ اها وصيت رڳو سنين جي ڪتابن ۾ نه شيعن جي ڪتابن ۾ به لکيل آهي. محرم ۾ کٽولا اونڌا ڪرڻ ڪاٿي لکيل ڪونهي هنن جي کوپڙي اونڌي آهي. چون ٿا ته کير نه پيئو باقي ڀنگ ڀلي پيئو ڪاٿي لکيل آهي ائين؟ چون ٿا محرم ۾ نڪاح وڪاح ناهي ڪرڻو دماغ خراب ٿين برڪت وارو مهينو آهي محرم جو. غلط پابنديون هن انهن جون. پٽڪو ڪٽڪو ڪجهه ڪونهي. هي سبيلون هي ڇولا هي نذر هي نياز ڪجهه به ڪونهي. اهي ملنگن جون بدعتون هن. امام حسين کي ملنگن جي ڏهينء واري سبيل جي پاڻي چڪي جي ضرورت ڪونهي. منهنجو ايمان آهي ته حسين حوض ڪوثر جا جام ٿو پيئي. سڀ چئو سبحان الله. ڏاڍيان ڳالهايو. سڀئي گڏجي ڳالهايو. ۽ ڪارن ڪپڙن پائڻ کان الله جي نبي منع ڪئي آهي. ڪارا ڪپڙا ناهن پائڻا. ڪارا ڪپڙا ڏيکارين ڪا حديث ڪو قرآن ڪو حضرت علي جو قول ته اسان اکين تي رکي مڃون. پنج پئسا خرچ ٿيندا ڪپڙا ڪارا ٿي ويندا ڪو مسئلو ئي ڪونهي. ليڪن اسان ملنگن جي مرضي تي نه هلنداسين الله ۽ الله جي رسول جي مرضي تي هلنداسين. شل الله تبارڪ و تعالي اسان کي امام عالي مقام جو نقش قدم نصيب فرمائي. بابا هن ملنگن کي گاريون نه ڏيو ويچارن تي محنت ڪيو ويچارا نشي ۾ آئوٽ لڳا پيا آهن دنيا جهان جي خبر ئي ڪانه اٿن انهن کي سمجهايو ته ذاڪرن جو ڪم لاهي ڇڏيو آ انهن کي قرآن ٻڌايو انهن کي واعظ ٻڌايو انهن تي محنت ڪيو الله ڪندو ته بچي پوندا دعا ڪيو ته الله موالين کي به هدايت ڏي الله ملنگن کي به هدايت ڏي الله انهن سڀني گمراهن کي به صراط مستقيم ڏي. الله توهان اسان سڀني کي هدايت جو ذريعو بڻائي. الله تبارڪ و تعالي توهان اسان سڀني کي صبر جي توفيق عطا فرمائي. الله تعالي توهان اسان سڀني کي دين جي سربلندي جي لاء محنت ڪرڻ جي توفيق عطا فرمائي. الله شل قيامت جي ڏهاڙي پنهنجي محبوب نبي جي شفاعت نصيب فرمائي ۽ الله سائين شل پنهنجي محبوب نبي جي پاڪ هٿن سان حوض ڪوثر جو پاڻي نصيب فرمائي. وآخر دعوانا ان الحمد لله رب العالمين. حضرت مولانا عبدالحميد لنڊ صاحب جن پهچي ويا آهن. هاڻي نماز ٿيندي ۽ نماز کان پوء لنڊ صاحب جن جي تقرير ٿيندي، سڄي جماعت ويهي. وارث ڏني ماڇي جي ايس ايڇ او ٻوسڻن جماعت جي چند ماڻهن کي گرفتار ڪيو آهي ۽ انهن تي تشدد ڪيو آهي. اهي ماڻهو جڏهن رتي دري جلسي لاء اچن پيا ته انهن کي چيو ويو اوهان.